تے رنڳے ہوئے، صرف ہوندی اماں کیتے دعا کائنا منگی ہانیں، تیݙے میݙے خاطر ہی حضور سئیں دعا منگی ہے۔ سبحان اللہ۔ پاک بی بی سیدہ آمنہ سلام اللہ علیہا فرمیندی ہے، جݙاں میݙے ٻچے دی آمد تھئی ہئی، جݙاں ولادت مٹھے محمد دی تھئی ہئی، ذات محمد دی سدھی سجدے وچ ڳئی ہئی، لب چلدی نظر آئی ہئی، میں جو کن لئی ہئی، آواز آندی پئی ہئی، اللہم اغفر لامتی، اللہم اغفر لامتی۔ میݙا ربا، میݙی منہ کالی امت کوں چھوڑ ݙے، انہیں دے گناہیں والیاں رسیاں تروڑ ݙے، انہیں دی بخشش دے وعدے میں محمد نال جوڑ ݙے۔ اوئے مسلمانو، ایمان نال آکھو ہاں، جیڑھی پہلی دعا سرکار منگی ہوسے، قبول تھئی ہوسے یا کائنا تھئی ہوسے؟ یارو، محبوب رو رو تیݙے کیتے دعا فرماوے، تیں کنوں سبحان اللہ دی آواز ہی نکلݨ وچ نہ۔ حضور دے رنڳے ہوئے، اڄ اساں کنوں پچھدن لوگ، او میاں کیا تھی ڳئے تہاں سنیاں کوں؟ اگر شادی ہووے تاں ولی حضور دا میلاد کیتی ٻیٹھو، اگر کوئی مر ونڄے، قل خوانی ہووے ولی حضور دی شان سݨاؤ، جمعرات ہووے ولی محبوب دی شان سݨاؤ، جے میلاد ہووے ولی محبوب دی شان سݨاؤ۔ او کیوں ایویں کریندو؟ اساں نوں ڳالھ ہے، اساں سنی غیرت والے۔ سئیں او کیویں؟ آکھے اساں سݨی ودوں جو یار غیرت والا جیڑھا ہے، او ڳنا کھا تے وی کائنی بھلدا۔ تے بے غیرت ہے جیڑھا کھٹا کھا تے بھل ویندے۔ تے اساں کوں تاں اڄاں وی حضور دی دعا کنے سݨیندی کھڑی ہے۔ اساں میلاد منیندوں، مدنی دا شان سݨیندوں، اساں آہدوں یا رسول اللہ، اساں کھادے مردار کائنسے، میݙا کریما، تیں ڄمدے ساکوں یاد کیتا ہا، اساں مردے دم تک محمد محمد کریندے رہسوں۔ سئیں ہر ویلے شان تاں محمد دی سݨیندے رہسوں۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، عظمت مصطفیٰ، شان والدین۔ حضور سئیں دے رنڳے ہوئے۔